اڄڪلهه جا ته اهڙا ٺڳ آهن جو ماڻهن جو سر ئي کڻي ٿا ڇڏين، پر اڳئين دور وارا ٺڳ اهڙا ڪونه هيا. پوء پراڻي زماني ۾ ٻه ٺڳ هيا. هڪ مسلمان هيو، اهو به ٺڳي ڪندو هيو. پوء ان ڇا ڪيو جو پراڻا ڪپڙا کڻي ان جا تاڪيا ٺاهي انهن جي مٿئون هڪ هڪ ميٽر نئون ڪپڙو مٿئون ڏئي ڪلي ۾ پيڪ ڪري ۽ ٻه کورجڻيون ڀري ۽ نڪري پيو ٺڳي جي لاء گڏهه تي چڙهي. وري هڪ هندو هيو اهو به ٺڳي ڪندو هو واڻيو. ان به ڇا ڪيو جو 16 ڪلي وارا ٽين گيهه جا وٺي خالي انهن ۾ اندر جيڪو ته ڀتر وجهي مٽي وجهي مٿون وري انهن جي اڌ اڌ ڪلو گيهه جو وجهي ۽ مٿون جيڪو ته ڍڪ ڏئي رکي ان کورجين ۾ وجهي ۽ نڪري پيو گڏهه تي اهو به ٺڳي جي لاء. آخرڪار هنن ٻنهين جو آمنو سامنو ٿي ويو ٻنهين ٺڳن جو. واڻي چيو هن مسلمان کي چي واپار لڳو چي ڇا تي؟ چي بس تون پنهنجي خورجين کڻي مون واري تي گڏهه تي رک ۽ مان پنهنجي خورجين کڻي تو واري گڏهه تي رکان بس واپار ائين ئي آهي. هن چيو ته مون وٽ ڪپڙا آهن. هن چيو تو وٽ ڪپڙا ته مون وٽ به گيهه آهي سچو گيهه آهي. هن اچي ڍڪ لاهي ڏٺو ته سچو گيهه ته نظر اچي ويو مٿو اڌ ڪلو وڌل هوس. هن به اچي ڏٺو تاڪي هن کي کڻي ته هاڻي مٿو ته هن جي ميٽر ميٽر ڪپڙي جو نئون ته ڏنل هيو. هن چيو ٺيڪ آ واپار آ. هن جيڪو ته مٽائي خورجينو ٺڪا ڏنو ٻنهين هن پنهنجي گهر هن پنهنجي گهر. هاڻي هليا ويا. مسلمان جو گهر آيو. اچي پنهنجي مائي کي چئي جلدي ڪر ته سچو گيهه آندو اٿم هاڻي اڦراٽا پچائي ڪي ڪٽيون ٺاهي ته کائون باقي ٽي ڊٻا آهن اهي وڃي پوء کپائينداسين. اڄ وڃي واڻي کي مان ڌڪي آيو آهيان. هن جو ڊٻا جو کوليا ته مٿو اهو گيهه جو وڌل هو جيڪو پاء کان نڪتو ٻيو ته رجي ويو سڄو، ٻيا سڄا اندر سروٽا ڀتر وڌل. چيائين هي ته هن ۾ ته اهو سروٽا ۽ ڀتر وڌل آهن اندر. چيائين وڏو ڪو ٺڳو اچي واڻيو به. هل ڇڏ هن کي وٺ وري واڻي کي. واڻيو جو گهر پهتو مائي کي چيائين روز روز تون مٿو کائي ويندي آهين. ڪپڙا ڪپڙا اچي هاڻي ڪپڙا اٿئي. کڻ ته هڪڙو تاڪيو کڻي وڃي سبرائي تون پنهنجي کان باقي ٻيو وڃي مان پوء کپائيندس. مائي جو تاڪي کي جو کوليو ڪلي جو کوليس مٿو هڪڙو ميٽر نئين ڪپڙي جو ٻيا سڀ پراڻا. هين چوٽي چي هي ڇا؟ چي وڏو ڪو مسلمان به ٺڳ هيو. پوء واڻيي ويهي حساب ڪيو ان پراڻي ڪپڙن جو هي هو. هن به ويهي پنهنجو حساب ڪيو گهر واڻيي جو حساب ڪيو ته واڻيي چيو ته منهنجو ڪسيرو اڃا هن ڏي رهجي ٿو ٺڳي ۾ حساب ڪتاب ۾. چي هاڻي اهو ڪسيرو وڃي هن مون وٺندو هن کي ڇڏيندس ڪونه مان مسلمان کي. وري هي نڪري پيو. ٺڳي جي لاء. ائين ڪندي ڪندي هن ٻنهين جو آمنو سامنو ٿي ويو. واڻي هن کي چيو، مسلمان جي ڳالهه به تون مون سان ٺڳي ڪئي، مان به توسان ٺڳي ڪئي، پر منهنجو ڪسيرو تو ڏي رهجي ٿو، مون کي اهو ڏي. مسلمان چيو، ڳالهه ٻڌو سيٺ، هاڻ ڪسيرو مان توکي ڏيڻ کان اڄاء مون وٽ پاڻ ڪا شيء ڪانهي، اسان جو ڪم آهي ٺڳي ڪرڻ، ٺڳي ٿئي ئي ڪانه ٿي ڪاٿي، ماڻهو سڀ سڃاڻي ويا آهن تر جوء ۾. پوء واڻي چيو، هاڻ ڳالهه ٻڌ، ٻئي ٿا نڪري هلون ٺڳي جي لاء ٻئي هنڌ، ٻئي ڪنهن شهر ۾. چي هل. هي نڪري پيا ڪنهن ٻئي ڪنهن شهر ۾ ويا. اتي خبر پئي ته هڪڙو واڻيو وڏو پئسي وارو اهو مري ويو هو. ان کي به معنيٰ هڪڙو هڪڙو ڏينهن گذريو ته ساڙي آيا هئاسين. اها هنن وڃي جاچ ورتي ته وڏو پئسي وارو ان جا پٽ گهڻا ڌيئون گهڻي سڄي هنن جاچ ڪئي. پوء واڻي هن کي چيو ڳالهه ٻڌ مسلمان! هاڻ توکي هل ته مان هن خاڪ ۾ پوري اچان جاتي اهو واڻيا ساڙيندا آهن. توکي خاڪ ۾ اتي پوريان ٿو، ماني وجهايان ٿو، پاڻي وجهايان ٿو، مٿو ڪک ڏئي مٿو خاڪ وجهايان ٿو، مان وڃي ڪيان ٿو ڦڏو، وڃي واڻيڻ سان، جي اگر لڳو ڦڏو ته ٻئي اڌو اڌو پئسن ۾. چي اهو ڪيئن؟ چي هل مان توکي اتي هلي توکي مٿو خاڪ وجهي پوري ٿو ڇڏيانء. پوء پهريان پهريان هو سڏ ڪندئي. پوء جيڏي مهل مان توکي سڏ ڪندس ته منهن چولها جو تون سڃاڻين ٿو، پوء مون کي تون سڏ ڏجانء ۽ تون چوجانء واقعي ڀي توهان جو ڀاء آ، مان هن کي تڙي ڇڏيو هيو. ننڍائين ۾ تو هن کي حصو ڏيو برابر جو بس ايتري ڳالهه ڪجانء بس پوء جيڪو ملندو ٻئي ڀائيوارون چين ٺيڪ آ. هن ڇا ڪيو هن کي وٺي اچي اتي جاٿي وانا ساڙيندا آهن مسڻ ۾ اتي اچي هن کي چيو اهو مٿئون ڪک پن ڏئي مٿئون خاڪ وجهي هن کي پاڻي جو لوٽو وڃي ماني جو ٽوٽو ڏئي ۽ کڻي واڻيو نڪري پيو اتان کان وٺي پٽيندو آيو سڌو هن پنهنجي ڀائرن وٽ ماڻهو ويٺا هجن اتڙي قدرت جيڪا آيل هيا پٽڪا ڪندو ۽ پڇيو ڀاء ڇا هو ته تون ڇو ٿو پٽين ايڏو وڏو رڙيون پيو ٿو ڪرين ڳالهه ڇا آهي؟ چي منهنجو پيء هو توهان مون کي ٻڌايو به ڪين. چي تنهنجو پيء هو؟ چي منهنجو پيء هيو اهو. اچي هاڻ اها ڳالهه پکڙجي وئي سڄي شهر ۾ ته هن جو هڪڙو ٻيو پٽ به هيو. آخرڪار ڳالهه نڪتي ته جيڪي چڱا مٺا هن جا مکي ويٺا هيا جيڪا پنچائت ويٺي هئي سڄي ڳالهيون ٿيون. چي ڀاء منهنجو پيء هيو مون کي ننڍائي ۾ ڪڍي ڇڏيو هيائين. هن چيو يقين ڪيئن ڪيون؟ چي يقين هاڻي ائين هلي ٿا سڏ ڪيون اتي خاڪ کي، جاتي تان ساڙي آيا هئس. جي مون کي سڏ ڏنئي، پوء سمجهه ته مان حقي پٽ آهيان. هن چيو، نه ڏئي سڏ ته مان هليو ويندس. هر ڪنهن اها ئي ڳالهه مڃي، اها واقعي به صحيح آهي. مري ويو، سڙي ويو، خاڪ کي سڏ ڪاڏو ڏيندو؟ هي ڪوڙ ٿو هڻي. ان ڳالهه تي سڀ ماميندا ٿيا، چي بس ٺيڪ آهي، هلو. هاڻ فيصلو نه آهي، فيصلو اهو آهي. سڀ آيا، اتو نڪري آئي سڄي خلق. اچي بيٺا اتي پري ٿي بيهي. هنن سڏ پهريون ڪيا، بابا بابا ڪيون، سڏ نه مليو. هن کي چيائون، تون ته هن جو ڪيو بابا ته هن چيو، جي بابا. چي بابا مان هن جو ڀاء آهيان يا نه آهيان؟ چي با هي توهان جو ڀاء اٿو، ننڍاڻي ۾ مان هن کي ڪڍي ڇڏيو هيو، هن کي برابر جو هن کي حصو ڏجو، هن جو حق نه کائجو. هي ننڍاڻي ۾ حرامي حرڪتون ڪندو مان ڪڍي ڇڏيومانس گهر مون، پر هاڻي هن جو حق اٿو، هن کي برابر جو حصو ڏجو. چي با توهان ٻڌو ته به جو مڙئي هي ڇا، هو ته وري ڪو پهچ وارو الائي ڇا؟ هو ته ڀڻيا ڀڳوان کي پسجي ويو باقي ڇا؟ آيا موٽي اچي هن کي حصو ڏنو. هن کي جيڪو ته ٻه خرجينيون آيون پئسن جون دنيا جون. اتو هڪڙي خچر وٺي ان جي مٿي خرجينيون رکي ٻاهر نڪري شهر مون چي هاڻي اهو مسلمان پيو هتي سڙي منهنجو ڇا وڃڻ سان مون کي مال هٿ آيو مان هاڻي وڃان ٿو بس. ان کي هن ٺڪاء ڏنو. هن به انتظار ڪيو ڪلاڪ ڏيڍ چي ويو ڪاڏي هليو ڀڻيا. وري هيڏي موٽي هن مهل ته فيصلو نبري ويو هوندو، مال ئي ملي ويو هوندو هن کي. اون کڻي اتو نڪري ٿو هي به. اتو ڪک پن پري ڪري نڪري سڌو آيو شهر وڃي پڇا ڪئي، چي ته واڻي جو ڦڏو پاڻ ۾ ڇا ٿيو هنن جو؟ چي با اهو ثابت ٿي ويو. اهو وڏو ڪو هنن جو پيء جيڪو ته پهچ وارو هيو، ڀڳوان تاڻي پهچ وارو، سو بس سڏنو، خاڪ سڏنو. سو هن کي حصي ۾ هڪڙي جيڪو ته ٻه خرجينيون آيون پئسن جون دنيا جون، اهي خچر تي وجهي کڻي هليو ويو. چي هل ٺيڪ آ. چي ملا ڪاٿي هوندو؟ چي هاڻ شهر کان مس ٻاهر نڪتو هوندو. ائون کڻي ٿو هي ڀڄي اتئون. آيو هڪڙي دڪان تي، دڪاندار کي چي مون کي سينڊل ته ڏي، ماين وارو. سينڊل هن مون ورتي، ڀلو ڏسي ڊزائين وارو وٺي کڻي اتئون ڀڄي ٿو. نڪتو ٻاهر ڏٺي ته اوهه وڃي ٿو پيو. هن ڇا ڪيو جو پاسو وٺي جهنگ اڳي جهنگ هوندا هيو اڳي ايتري آبادي ته ڪونه هئي. ائين جهنگ ائون پاسو وٺي چي ان رستي تي هڪڙو سينڊل پادر اڇلي ڇڏيائين. واڻي جو اچي. ڏٺو پيا سينڊل ۽ پادر نئون پيو آ پر جي هڪڙو نئون پادر ڇا ڪندو هن کي وري پوئتي شڪي جي مسلمان نه اچي نڪري ڇڏ هڪڙو پادر ڇا ڪندو هن کي وري هتي جيڪو تو خچر کنئي سوٽي وري اڳ ڀرو ٿيو وري مسلمان ڇا ڪيو وري ڀڄي اچي وري پاسو وڍي ٻيو پادر اڇليائين سينڊل جو ٻيو پادر اڇليائين هن جو ڏٺو چي منا هي ڇا هڪڙو پادر هي پيو آ هڪڙو هوڏي پيو آ ٻئي نوان پادر وڃي مائي کي ڏي مائي وڏي خوش ٿيندي پيسا به ٿي ويا سينڊل به ٿي ويندو نئون لالچ ته خراب آ نه. انسان کي لالچ مارائي وجهندي آ نه. ڀل ٻه خرجينيون پئسن جون پوء به لالچ سينڊل جي. چيائين هي توکي هتي خچر کي ٻڌان ٿو، پهريون وڃي هو پادر کڻي ٿو اچان. سينڊل نه مسلمان جي خبر ئي ڪانه الائي ڪاڏي گم ٿي ويو. هن خچر کي اتي بيهاريائون پوء ٿيو ٿو هي موٽئي. هن سينڊل کي کڻڻ کان. هن ڇا ڪيو مسلمان اوڏي مهل خچر تي خچر تي چڙهي ويو ته ٻه سوٽيون هڻي خچر کي ٿو ڀڄئي وچ ٿو وٽائي جهنگ جو. هو واڻيو ويو وڃي اتو سينڊل ٻيو کڻي موٽيو آيو ڏٺئي ته ڀڻيا ٻيو پادر سينڊل به ڪونهي ڪو خچر به ڪانهي ڪا ائين لڳي ٿو ته مسلمان ٺڳي ڪري ويو مون سان چي هل ٺيڪ آ ۽ اتو وري نڪتو واڻيو مسلمان سڌو پنهنجي گهر آيو اچي پنهنجي زال کي چيائين ڳالهه ٻڌ هي خرجينيون ٻئي پئسي جون مان ته لڪائي رکانء ٿو هي واڻيو ايندي اهو اڄ پڇا ڪري منهنجي چئجانء اڌو توسان گڏ آيو هو پوء مون کي خبر ناهي هيڏي ڪونه موٽيو اڃا تاڻي ڳالهه بس اها ئي ڪجانء مان وڃان ٿو اهو فلاڻو ڦٽل کوهه آهي هڪڙو ان مندر مان ئي لڪي ويهي ٿو رهي مون کي ماني اتي ڏئي وڃجانء اچي بس هالي ٻه ٽي ڏينهن ائين ڪنداسين جيستاڻي هو اچي وري چڪر ڏئي موٽي وڃي هتئون چيائين ٺيڪ آهي. هن کڻي مسلمان ٺڪاڻ سڌو ويو ڦٽل هڪڙو کوهه هو جهنگ ۾ ان مندر ۽ لڪي ويهي رهيو. هاڻي آيو جيڏي مهل واڻيو جو رند کيون آيو هن جو آيو چئين چئين ڀڄائي اڌو هيڏي آيو ڪاڏي ويو چي ته اڌو توسان گڏ هو هيڏي ته آيو ئي ڪونهي ڪو چي ڪونه آيو چي نه واڻيو سمجهي ويو ڳالهه کي چي لڳي ٿو ته هيڏي هي به ٺڳي ٿا مون سان ڪانهي واڻيو ڇا ڪيو هن جي گهر جي پاسو وٺي ويهي رهيو چيائين ڏسان ضرور ماني ڪاڏي کڻي ويندي نه ان ڏي ته. هن جي مائي ڇا ڪيو ماني کڻي هو نڪري پئي. هي به پويان نڪري پيو ته واڻيو به. واڻيو به ائين ئي لڳو آهي ته پويان ڏٺائين ته هڪڙو کوهه آهي ان مٿان رسي ۾ ماني ٻڌي هن کي لڙڪائي ڏئي ٿي مائي ماني. وري پوء مائي اتان موٽي ٿي ڏسي آيو چي ٺيڪ آهي هاڻي. ٻئي ڏينهن تي ڇا ڪيو واڻي اتان ئي اوڙي پاڙي مان تڪڙ سڪڙ ۾ ڪا دال ورتائين، دال ۾ اندر پاڻي ٻيو وجهي، ماني ڪچي پڪي ڪنهن مان پچرائي، کڻي ۽ ٺڪا هنئي. سڌو آيو ان کوهه جي مٿئون رسي ٻڌي اهو ماني اهو لڙڪائي جو هنئي ته هن دال جو ڏٺي هن جي اندر جو سڙي پاڻي واري دال چلهه ڀاڳي رن ٻه کرجيون جي پئسن جي آهي ته فلاڻي جاء تي پيون هيون اتو پئسا کڻي ڪو ڪڪڙ ڪو ڇيلو نه پئي گهرائي سگهين؟ هي دال کڻي آئين ڦٽل، کڻ ماني جي. وڃ جلدي ڪر اتان پئسا کڻي وڃي ڪڪڙ ڌڪڙ گهرائي مون کان تيار ڪري کڻي آ. ۽ اوڏي مهل هي ته ڀڳو اوڏي مهل ئي. هاڻي اچي هن جي گهر جي پاسي وٽ ويهي رهيو ڀلي مائي نڪري ته وڃي پئسا کڻان. جيئن هن جي مائي ماني تيار ڪري نڪتي، هي اچڻ سان ئي اهو وڃي پئسا کڻي وجهي خچر جي مٿئون نڪري ويو. هن جي مائي جو ماني کڻي وئي اوڏي وڃي اهو رسي ٻڌي لڙڪائي جو هن پڇا ڪيس، چي لڀاڳي رن هاڻي ته ماني کڻي آئين، منٽ ۾ وڃي ڪڪڙ ورتي، ڪوهي ۽ ماني تيار ڪري آئين. چي مان ڪيڏي مهل آيس توڏي؟ چي هاڻي ته تون آئين. چي مان ڪونه آئي هيم، مون کي خبر به ڪانهي ڪا. چي جلدي ڪر رسو ڏي مون کي ٻاهر ڪڍ. چي پڪ اهو واڻيو هو. هن کي رسو ڏنائينس، پوء نڪري آيو ٻاهر. اچي گهر جو ڏسي ته پئسا آهن ئي ڪونه، کڻي ويو واڻيو. پوء هن چيو، هان لڳان وري واڻي جي پويون. هي ته مون سان ٺڳي ڪري ويو مون سان. مسلمان نڪري لڳي پيو هن جي پويان. واڻيو جيئن جو گهر آيو، اچي پنهنجي زال کي چيائين، ڳالهه ٻڌ، هي پئسا زال لڪائي هن ڪمري ۾ وجهي ڇڏ، مان کٽ جي مٿان سڌو اٿي سمهي ٿو پوان ۽ جيئن مسلمان اچي نه، ته مسلمان اچي منهنجي پڇا ڪندي، تون چئجانس، ايڏو موٽي آيو توکان، پيٽ ۾ سور پيو ته مري ويو. بس، تون ايترو چئجانء، منهنجي مٿان پئي روئجانء تون. چيائين، ٺيڪ آ. هي کٽ ۾ سڌو سين پيو، جيڏي مهل هن اچي سڏ اچي ڪيو ته مائي کڻي رڙيون ڪرڻ شروع ڪيون ته هو ائين هل نڪتو آيو. چيائين، ادي ڏي حوال ادي کي ڇا ٿيو؟ چيائين، ادا ڳالهه ٻڌئي، رات موٽي آيو ايڏو توکون. تو پيٽ ۾ سور پيس مري ويو، هاڻ انتظار ۾ آهيان مٽ مائٽ اچن، مکي پنچائت اچي کڻي وڃي ساڙينس وڃي، هاڻي انهيء انتظار ۾ آهيان. چي ادي ڳالهه ٻڌ، مان پنهنجي ادي کي ساڻ نه ڇڏيندس، هن جو مون سان روح هيو، هن کي ماري کڻي ويس پنهنجي پنهنجي ڳوٺ، اوڏي کڻي وئي، اتي مان هن کي وينجهاريون، غسل هر شيء اتي ڏيندوسانس، پوء اتي هن مان بندوبست سڄو ڪندس، مان ساڻ نه ڇڏيندس هن کي حال في الحال، هن جو ٻيو ڪير ڪونهي، مان ته هن جو ڀاء آهيان، مان آهيانس. چي ادا پوء تنهنجي مرضي، چي مان آهيان ته بس. اوڏي مهل کڻي اهو کڻي ته کڻي ڪلهي تي کڻي ٻاهر شهر مون نڪتي ٻاهر ۽ کڻي اڇليس هيٺ. چيائين مون کي حصو ڏيندين يا نه ڏيندين؟ هو ڪڇي نه پڇي واڻيو. ڇا ڪيائين اوڏي مهل بوڇڻ پنهنجو لاهي مٿي آيس ڇڪي هن جي هن سان ٻڌي ٽنگ تان کڻي گيلڻ شروع ڪيس. گيلي گيلي گپڙ تائين چيائين ڏي حوال حصو ڏيندين يا نه ڏيندين؟ هو ڪڇي نه پڇي ڄڻ ته مري ويو آ. واڻيو کڻي آيس هڪڙي قبرستان ۾ پر ڪڇي نه پڇي هي سائين واڻيو. تنهن کي ڇڪي مٿي ٻڌي هڪڙي ٽار ۾ ڪري ٻڌي، مٿو هڪڙو چمڙو پيو هو پراڻو هڪڙو نه جيڪو مال جو کڻي اهو ئي مٿو رکي ڇڏيائين اتڙي ٽار جي مٿو رکي ڇڏيائينس. چي مون کي حصو ڏي ته ايترو ڇوڙيائين. هو ڪڇي نه پڇي جند واقعي مري ويو آ. هن چيو هاڻي ماري ڇڏيو هن مون کي. حرامي ڪڇي نه پڇي ٿو هي واقعي مري ويو الائي ڇا. هن ڇا ڪيو جو وڃي اتي هڪڙو ڦٽل کوهه هجي وڃي ان جي ڪنڊ وٺي ويهي رهيو هي به. هن جي پاڻ هاڻي اک پٽيندو پاڻ کي ڇوڙيندو پوء اچي وٺندو آهي ڳچي ۾. هاڻي واڻيو اتي ٻڌو پيو آهي، مٿي ٽنگيو پيو آهي اونڌو، مٿو هڪڙو چمڙو ڏنو پيو اٿس. رات ٿي اتو جو چور اچي ٽپيا، چار چور هيا اچي ٽپيا، ڏٺو ته ٽنگيو پيو آهي اونڌي به هجي. اتي هنن چورن چيو، ٽنگيا پير جي اسان کي اڄ گنج ڏيارائي تنهنجو حصو ڪڍنداسين اسان. چور ته هليا ويا. ان مسلمان پئي ٻڌو جيڪو ويٺو هو کوهه ۾. واڻي به ٻڌو جيڪو ٽنگيل هيو. هو جو ويا هليا چور. چور وڃي چوري ڪئي انهن کي چار ڀريون دنيا جون آيون هٿ. جڏهن قبرستان جي ڀرسان جو اچي ٽپيا ته هڪڙي ٻوڙي اچي ان جي ڳالهه ٻڌو، ٽنگي پير جي باس باسي هلو پير ان کي باس جيڪا هن کي ڏيان هلو حصو. چي هلو هلو سڌو آيا اچي ٽنگي پير جي هاڻي ان جاتي واڻيو ٻڌيو پيو ابتو هاڻي جو ان هيٺون اچي ويهي رهيا. چي ٽنگيا پير تنهنجي دعا لڳي وئي اڄ اسان کي چار ڀريون دنيا جون آيون. هاڻ هنن پيسا کوڙي هاڻ پاڻ ۾ ڳڻڻ شروع پيا ڪن. واڻي جو ڏٺو بڻ هيترو وڏو پيسو چار ڀريون دنيا جون. ڏٺي ۾ هيتري هيتري ملڪيت هن سان ساڻ چورن سان. اتي هڪڙو ٻوڙو جيڪو چور هيو ان چيو مان ڳالهه ٻڌو مان آهيان ٻوڙو جي مون سان ٺڳي ڪيو نه ٽنگيو پير مٿو ڇپ ڪيرائيندو. ائين هي پيسا هي ڪري ڳڻين پيا ان ڇا ڪيو ان ڇوڙي ڪندو هڻي لت جيڪو چمڙو هو چمڙو جي مٿو ڪريو کڙڪاٽ ڪندو مٿو ڪريو هنن چيو ته چمڙا ڪا ڇپ ڪري پئي الائي ڇا ۽ واڻي چيو چور ته هن چيو ته پهتاسين مسلمان چيو واڻي چيو چور هن چيو پهتاسين وٺي ٿا هي ڀڄن ئي چور چور ته وٺي ڀڳا اتئون اهو نڪري آيو مسلمان ٻاهر چي ڏي حصو مون کي چي مون کي ڇوڙ پوء حصو ٿو وجهان ٿو اهو هن کي ڇوڙيائين چارئي ڀريون اهي پئسن جون کڻي سڌو ڀڄي ويا کوهه ۾ ڪير لڪي ويهون کوهه ۾ نه ته چور موٽندا ته اسان کي ماريندا هاڻي اتي ويا اتي هاڻي انهن چئن ڀرين کي ورهائن پيا ڳڻن پيا ايتري چي ڀائي هوڏي جيڪو آهي گهر اهو گهر هلي پوء ورهائينداسين هاڻي اتي ٻه کرجيون هڪڙي تنهنجي هڪڙي منهنجي هم هي ٿا ڳڻيون هي ڳڻي ورهائن پيا چور جو قبر سان ٻاهر نڪري آيو، چير الائي ته ڇا هو، الائي ته ڪو جن هو، الائي ته ڪو ڀت هو. اتي هڪڙو ٻوڙو چور جيڪو هو، ان چير ڳالهه ٻڌو، مان وڃي ڏسندس آهي ڇا هتي؟ هيو ڇا؟ ڪو جن هو، ڀت هو؟ هن چيو ڇڏي کڏ ۾ پئي وڃي، وري اسان ٻي چوري ڪنداسين ڪاٿي هلي. چي مان ضرور ڏسندس وڃي، ڳالهه ڇا آهي؟ تان هتي بيهو. هي ٺيڪ آهي، هن چيو اسان بيهون ٿا تون وڃ. هاڻ ٻوڙو جيڪو چور هو، اهو اتو نڪتو. هاڻي ڪنائيندو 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 يڪي آيو آيو ڏٺئي ته هڪڙو کوهه آهي ان ۾ ٿورو آواز اچي ٿو ڳالهائڻ جو پئسا پيا ورهائن نه ڳالهائڻ اچي پيو هنن جو هو به هاڻي پئسا ورهائي تنگ ڪيون ته هاڻي هتي واڻي هن کي چيو مونکي ڪسيرو باقي ڏي نه تون هن کي چور کي پٽڪو ٻڌل هو هن ويهي ڪري ڪنڌ هيٺ ڪري ڏٺو چي ڇا آهي اندر ڏسان سهي آهي ڇا ڪنڌ هيٺ جو ڪيو ته مسلمان ڇا ڪيو هن جو جهڙ پري هن کي پٽڪو لاهي چور جو اڇلي واڻي کي جي کڻ جي ڪسيري ۾ تون ڀلا. چئي پيو ته ٺيڪ آهي حساب برابر ٿي ويو. اتي ٿو وٺي چور ڀڄئي. ڀڄندو آيو ٻاهر نڪري آيو قبرستان پنهنجي چورن پڇيا اڙي ڳالهه ڇا آهي؟ چي ڳالهه پڇا نه ڪجي ڇا آهي؟ چي ٽوٽل قبرستان جا ماڻهو اٿيا آهن ان چئن ڀرين مون به هنن کي جو ڪسيرو ڪسيرو به ڪونه آيو آهي. ايترا اهي جيڪي اٿيا آهن قبرستان وارا هڪڙي کي ته منهنجو پٽڪو ڏنو ڪسيري ۾. اهي سڀ جاڳي پيا آهن قبر. پوء ته اهي جيڪو سو نڪري پيا، اچي جيڪو سو گهر آيا، اچي پنهنجون خرجينون ورهائي، پوء سڀ ڪو پنهنجي گهر هليو ويو. توهان سڀني دوستن جي مهرباني.